بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ بلوچستان ءِ تہا گار ءُ بیگواہ بوتگیں مردمانی ہاترا یک روانکے در کنگ بوتگ۔ روانک پسنی پریس کلب ءَ داں مین بازار ءَ کشگ بوتگ۔ روانک ءِ تہا گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہول ہم ہوار بوتگ اَنت۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ نیمگ ءَ چہ در کتگیں روانک غریب آباد چوک ءَ اتکگ کہ اودا روانک ءِ دیما گار ءُ بیگواہیں مردمانی کہولاں ابید بی وائی سی ءِ اگدہ داراں ہم گشتانک داتگ۔ آہاں گوشتگ کہ گار ءُ بیگواہ کتگیں مردم آمید گس ءِ دیما آرگ بہ باں۔ گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہول تکانسر اَنت ءُ پریشانی ءِ آماچ اَنت۔ 13 ورنا آوار جنگ بیت، گار ءُ بیگواہ کنگ بیت۔ یکیں مات ءِ چار لاڑکیں بچ گار ءُ بیگواہ کنگ بیت، بلے انگہ ما نشتہ ندارہ کنیں، باریں کد منی باریگ بیت، باریں کد ما آوار جنگ باں، باریں کد ما روڈ ءِ سرا در بیایاں۔ ہما اپرچونیٹی ہستاں۔ مئے کرا ما یک بلاہیں زرے ءِ واہند انت، بلے بلوچ ءِ حال اتکہ مرچی ایش انت کہ ساحلی علاقہ یا ہم بے روزگاری چو ہما یک حدے ءَ تک سریں کہ مخلوق چو گژنا مرگا انت۔ ہما علاقہ کہ سرجم ءَ یک کمرشل علاقہ اے، بلے پدا ہم آود مردم بے روزگار انت، پرچا کہ تئی علاقہ ءِ جند یا کہ تئی ملک ءِ جند یا کہ تئی سرزمین ءِ جند دست ءِ ناکساں کپتگ۔ منی گونڈوے گار بوتا، ماتا شپی سے چکرا پاتکا، من بسترا چارتگاں، چار چکرا شتا بسترا چارتگاں۔ رچی اے چک نیاں، اے نرودینتگاں، اے لائق نکتگاں، نوانینتگاں، تو برئی۔ بندی کنگا کہ منی چکا بیارے، مرچیگیں روچ منی چکا را 16 روچ، دوشی 16 شپ بیتا، مرچی دیا باندا دیا۔ اے سی ءَ بھی گوشتا منی چکا را، مستری بچکا را شتا گوشتا بچکا علی رضا ءَ گوشتگے دو روچے شپے روچے صبر کن۔ شپے روچے ما صبر کتا، ہپت شپ و ہپت روچ ما صبر کتا، آتوار روچ 3 بجے ما شتو زیرو پوائنٹ ءَ۔ پدا گڑا استیں ڈی سی قاصد اتکا کہ یلہ دیاں۔ منی یک چکے یل داتی، دو چست کتے، یکی شپا مغرب شاما بوتے چست کتگے، دومی پدا منی ہمانگو چست کتگے، محمد رضا ءَ را وانگ ءِ سرا چہ چست کت۔ مہربانی، دست بندی، منی چکا بیارے من ءَ بدے۔ بلے مئے کہ سئے برات احمد، فیصل اور ساجد، اے سئے کہ یک جاگہ برتگ، نہ اشانی حال نہ اشانی احوال۔ ما گوں بلوچ قوم راجبندی پسنی ءَ دست بندی کنیں کہ اے سی، ڈی سی، کرنل، جنرل، ما درستانی کرا وتی رابطہ برتگاں، درستانی کرا وتی ارزشت پیش کرتاں، لیکن مئے واسطہ کسا ہچ بھی کرت نہ کت۔ چک برگ بوتہ، ہچو وہدی گناہے کتگ انت، گڑا بیارنتی عدالت ءَ پیش بکناں، بگوشنتیں کہ آئی جرم چی انت، مارا ہچو بزگ مکننت، مارا ہچو لاچار مکننت۔ بی وائی سی اگدہ داراں اے ہم گوشتگ کہ گار و بیگواہ مرتگیں مردمانی ہاترا لس مہلوک ہم دیما بیاہاں آواز چست بکناں۔ ساجد نور، وش نیوز، پسنی۔